ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلو جاری ہے ان وقت ہے گھوٹڪي ما خبر ڏين تان شهيد ناظم جوکيو جو خون سان انصاف ڪيو مومل جي ماڙي جي سياسي سماجي اڳواڻن جو ڀٽائي چوڪ تي احتجاجي مظاهرو مومل جي ماڙي جي مختلف سياسي سماجي اڳواڻن ڪامريڊ لياقت بوزدار ثناء الله ڀٽو شاه خالد قربان بوزدار ۽ ٻين احتجاج ڪندي چيو ته سنڌ اندر هر روز گبرو نوجوان بي ڏو قتل ڪيا پيا وڃن پر حڪومت صرف نوٽس وٺڻ ۾ پوري آهي انن چيو ته ناظم جوکيو جو قتل سموري انسانيت جو قتل آهي کي سموري سنڌ سراپا احتجاج آهي انن چيو ته شهيد ناظم جوکيو جي قتل ۾ عرب شڪاري پڻ ملوث آهن کين انن کي به گرفتار ڪري ڪيس ۾ شامل ڪيو وڃي انن چيف جسٽس آف پاڪستان کي اپيل ڪئي ته فوري طور شهيد ناظم جوکيو جي قتل جو نوٽس وٺي ڪيس خون سان انصاف ڪيو وڃي مزید خبروں اور تفصيلات کي لئي وزٽ ڪريں هماري ويب سائيٽ www.awaminewshd.com